پنجگور ءِ دمگ بالگتر سہاکی ءَ گورنمنٹ بوائز ہائی سکول پنجگور ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ یک شریں نامے داریت۔ ادے مردمان ءَ سک باز وانگ ءِ شوق انت۔ ادا دگہ پرائیویٹ اسکول نیست انت۔ زانگ بہ بیت کہ اے علاقے ءِ تہا جنک ءُ بچک یکیں اسکول ءِ تہا وانگ ءَ انت ءُ چہ دور دور ءَ دو دو گھنٹہ ءَ پیدل ءَ سفر کن انت ءُ کاینت وان انت۔ بلے چیزے وہد بیت کہ اے اسکول ءِ تہا سائنس ٹیچر ءُ ایدگہ آسریاتیانی نہ بوگ ءِ وجہ ءَ ادے ٹیچر ءُ نودربر بازیں اڑ ءُ جنجالانی دیمپان انت۔ پرچا کہ مئے اسکول ءِ تہا باز چیز ءِ کمی انت اور مئے اسکول ءِ تہا سائنس ٹیچر ءِ بھی کمی انت اور آپ ءِ بھی کمی است انت کم و باز، اور ٹیچرانی بھی کمی است انت، پرچا کہ مارا اے چیز بوگ ءَ نہ انت۔ اور لین ءِ بھی کمی است انت، پنکھا اشکا جتگ انت، مطلب لین نیست انت۔ باید انت کہ اور اگر آ لین بھی نیست انت، اگر مارا سولر والا لین چیزے بھی دینت۔ دگہ جاگہ شت نہ کنیں۔ و ما ہمے درخواست ءَ کنیں کہ مارا سہولت بدیاں، ہمدا وانگ بہ بیتیں، وانگ ادا زیاد شریں نیستیں۔ مارا بجلی نی، مارا آپ نی، سردیں آپ بدے، ما ہمود دور کائیں، مارا گرما کشت، ما نزانیں وتی ادا پک بکنیں، سبق ءَ بوانیں۔ سر، ہمے ہمیش کہ ہمارا سائنس ٹیچر نیستیں، عربک ٹیچر نیستیں، ہمارا اسکول ءِ سر آپ نیستیں، و ہمے اسکول ءِ چار دیوالی کپتا۔ دگہ ہستیں کہ ہمیش سائنس بھی ٹیچر نیستیں، عربک کے نیستیں۔ ہما درخواست اپیل کناں کہ ہمے اسکول ءِ چارگ ءَ بھی بکنن گوں۔ اور ما سک باز دور ءَ چہ کایاں، ادا مئے دل کشی کہ ما بواناں، مزنیں مزنیں ڈاکٹر جوڑ بہ باں، اور مئے جگہ سہولت بھی کم ایں، اور مئے جگہ وانگ سک باز کم ایں۔ اور مارا یک بسے بوتہ، ہمشی گار ایں، ما نزاناں کجا ایں۔ مئے اسکول ءِ سائنس ماسٹرانی، ایس ایس ٹی سائنس ءِ مئے کلاس ہم بوگ ءَ نیاں۔ ایشی علاوہ مئے ہرچی کہ پریکٹیکل استاں سائنس ءِ، اے ہم بوگ ءَ نیاں۔ ایشاں مئے اسکول ءَ را سک باز متاثر کرتا، اسپیشلی سائنس ءِ پڑا، مئے جو سائنس ءِ لیب کہ استیں، مئے استیں کہ سائنس ٹیچر ءِ دو پوسٹاں، دوئیں ویکینٹ آں۔ بجلی نیستیں، ہمرا آپ نیستیں، اسکول ءَ کایاں ما گرما مرتاں۔ ما ہمے لوٹاں کہ مئے اسکول وشی ءِ سرا بچلیں، مئے گا سائنس ٹیچر بھی نیستیں، مئے اسکول بھی کم و نہ کم شر چلگ ءَ نہ ایں۔ مئے گا لین بھی نیستیں، ما گرمے وجہ ءَ چہ نشت بھی نہ کناں، ما وانت بھی نہ کناں۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، بالگتر، پنجگور۔